زیدوم را وران دے نو الٹ مارکنگ لسوک مالا نرازی نو دو ایکس وائی زیڈ خلق بوزم زکا چھے ماتا گورنمنٹ وے چھے ویدن ٹو منس تا ماتا ریزلٹ راکا زید اللہ پا کلینڈران ام گورم زید اللہ پا ڈریوران ام گورم زی پا پبلک سکول پا عوام استاز ام گورم زی پا گورنمنٹ سکول پا عوام استاز ام گورم چا شئے ندے پڑھا اکلے زکا چھے پا ما پرشر دے ماتا ویدن ٹو منس ریزلٹ راکا زو سرسا چلو گم ماتا ال تا سوک رازی نا بور دو نلری دے